بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. اهدنا الصراط المستقيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میار جلیں بلوچ قوم گوں وتی مڑاداریں بچ و مہروانیں دوتگاں، اللہ ءِ پراہیں ہلک و ملک و ڈن و ڈگاراں، کجام ملکے و جاہے ءَ کہ ہست ات، چہ وتی ملک و ملک یا سفر و مسافری ملک یا جاہے پہ پوریاتی و پہ مزدوری و پہ کار روزگار۔ ہر حالتا، ہر کجا و ہر پیم، یکیں اللہ شمئے پشت و پناہ بات۔ عزیزیں راج و قوم، سورہ فاتحہ ءِ مبارکیں لفظاں تو اگر دلگوش کناں کن و بیا، اول تعریف کرزیں ذات ءِ ہما لفظانی تہا تعریف کہ آ تعریفی لفظ آ ذات ءَ را پہ وتا وت گچین و پسند۔ اللہ ءِ کلام ءِ آیت، اللہ ءِ وتی فرمان۔ یعنی اللہ مارا اے دستور دنت کہ منا ایش و اے دانکانی تہا تعریف کرے۔ اول بگوشت الحمد للہ رب العالمین۔ و پدا ادا ہر یک دانکے، ہر یک حرفے، یک دریائے، یک طوفانے۔ رب العالمین یا رب العالمین، یعنی اللہ ءِ ربوبیت و جہانداری و جہان جلی و جہان پہازی پہ کلیں دنیا ءَ۔ اے یک تعریفی دانکے۔ مالک یوم الدین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ دو دانکاں کہ بنیادش چہ یک مصدرے آئیں کہ آ رحمت ہے۔ قل ادعوا الله أو ادعوا الرحمن أيا ما تدعوا فله الأسماء الحسنى۔ اے دگہ یک دانکے کہ اللہ ءِ شان ءِ مطابق۔ پمیشا لفظ اللہ، اے اللہ ءِ مبارکیں ذاتی نام ہے و اے دگہ صفاتی ناماں ہم مناسب نہیں کہ بغیر اللہ ءَ دگہ کس ءَ را ما اے ناماں توار بر بجنیں۔ پدا مالک یوم الدین، پدا ایاک نعبد و ایاک نستعین۔ اے درمیانی دوئیں جملہانی تہا انسان ءَ وتی دست و پاد و وتی دل و دماغ و خیال درا بستنت و وترے دات اللہ ءِ سپرد۔ نوں انسان وتی مطلب ءَ بیان کن۔ اهدنا الصراط المستقيم۔ اے اللہ، مارا رہشونی بکن۔ یکے رہشون دئیگ، یکے رہشونی کنگ، دست گرگ و برگ، ہمراہی گون کنگ، دلبڈی دئیگ، کجام یک پیمے کہ بہ بی۔ اے تمامیں چیز اہدنا الصراط المستقیم تہا ہوراں۔ اہدنا الصراط المستقیم معنی تہا اے ہم کہتے کہ مارا راہ پیش بدار۔ دگہ یک کہ اے ہم کہتے کہ مارا رہشونی بکن۔ و اے جملہ ہم کہتے کہ مارا اے راہ روگ دلبڈی بدے، مارا ہمت بدے تاکہ ما ہمیں راہ برویں۔ انسان وت ہستیں چیئے؟ خلق الانسان ضعیفا۔ یک نزور و بے وسیں مخلوق انسان۔ اے نزور و بے وسیں مخلوق ءَ را یک طاقتی بایدیں پشتا گون بہ بی، و دگہ طاقت کئے بغیر اللہ؟ ہما ذاتا کہ پیدا کرتا، آئی انسان ءَ را ہما کڑی داتگ انت کہ اللہ رب العزت رحمت آیان وتی گورا بکشاں۔ صراط مستقیم چی ہے؟ صراط مستقیم دین اسلام ہے، دگہ چیزے نہیں پہ بریا۔ صراط مستقیم ہما کتابیں کہ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین شروع بنگیج بی، تا روت و من الجنة والناس پورے بی، ہمیشن صراط مستقیم۔ و اے صراط مستقیم جہلگ و برزگانی برابر کنوک، اے صراط مستقیم تہا ترا چراغ دیوک، ترا روشنائی دیوک، ترا راہ پرپیچیں جاگہانی پیش داروک، ترا گورجنانی سوج دیوک، ترا اے تمامیں کارانی کنوک رسول اللہ صلی اللہ علیہ وسلم تعبیر و تشریح۔ اودا انسان عرض کنان و پیداگیں اللہ شان مطابقا، و اللہ رب العزت انسان آرا کہ وت جوڑ کرتا ہم پہ ہمیں مقصدی، نانی ہم داں، آپی داں، سردی و گرمی داں، ہزار قسم نیوگ و فروٹی داں، ہزار قسم وشی و تنوبی داں، تاکہ اے انسان بوشتیت سر بس قیام حالتا پیش پروردگار عاجزی پیش بداری کہ الحمدللہ رب العالمین۔ پہ ہمیں مقصد یہ تمام انتظام بوتگیں۔ اے بلاہیں زمین، اے خلا، اے آسمان، اے فضا، اے تمام پہ ہمیں مقصدانی خاطر آیاں۔ پر اے خاطر نہ کہ بور پورت بدے، کسی بے مکن۔ چو نبی۔ ادا انسان را سوج دیگ بی کہ بگوش او بنی آدم، اہدنا الصراط المستقیم، اے اللہ، مارا راستیں راہ پیش بدار، مارا راستیں راہ روگ ہمت بدے، مارا راستیں راہ ببر۔ اے ہم برگی کہ اللہ وتی بندہ گون کرتگیں رسول چے کنن؟ انبیاء علیہم الصلوۃ والسلام کار ہمیں بوتا۔ شپ و روچ امت تہا موجود۔ و ختم نبوت برکتا اللہ رب العزت اے امت فرد فرد را دینی علم حاصل کنگ ڈبہ سرا داتا۔ طلب العلم فریضہ، اے چہ فرائضاں شامل ہیں۔ دین حق و باطل و امر و نہی و جائز و ناجائز اندازہ زانگ ہر مسلمان سر فرض ہیں۔ ہر لوگ تہا اے پیم مردم موجود ہیں کہ آ منا و ترا راستیں راہ پیش بداری، راستیں راہ روگا مارا دلبڈی بداں و چپ و چوٹا مارا روگا میلی۔ نبی علیہم السلام ہرچینکہ کہ بوتگاں، چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیسر بوتگاں، رندا دگہ نہیں۔ و رندا دگہ ہر کہ بیت، آئی حقدار ترین سلوک کہ گناہی کنگ بی، آئی گردن گڈگ۔ چہ مسیلمہ کذاب ببیت یا کہ مسیلمہ قادیان ببیت۔ لا الہ الا اللہ، اے یک اقرارے، اے یک کوکارے، اے یک جارے و اشرا توام کن محمد رسول اللہ جملہ۔ و ادا کہ پروردگار بارگاہ انسان پہ اللہ وتی جند کلام لفظاں اے عرضا کن کہ اهدنا الصراط المستقیم۔ آ صراط مستقیم ہمیں اسلام ہے، ہمیں اسلام کہ شرک نہ منی، ہمیں اسلام کہ کفر نہ منی، ہمیں اسلام کہ ظلم نہ منی، ہمیں انسان کہ گندگیں کارا انسانا را داری، ہمیں اسلام کہ مردمانا پہ گندگیں کارا سزا داں۔ ہمیش صراط مستقیم، ہمیش صراط مستقیم۔ وكتبنا عليهم فيها أن النفس بالنفس والعين بالعين والأذن بالأذن والسن بالسن والجروح قصاص۔ ہمیں قرآن کہ ولکم فی القصاص حیات یا اولی الالباب، ہمیں قرآن صراط مستقیم۔ صراط مستقیم انگریز جوڑ کرتگیں قانون نہ او مسلمان، کہ وقتی کہ انگریز اے خطہ وتی غلامی لوپ تہ شری مہر بست، پدا انگریز دانشوران جست کنگ بو کہ چون بکنیں کہ پدا باندروچ مئے پاد چہ ادا گوجگ و ڈن دور دیگ مہ بی۔ گڑا آیاں یک نظامے، یک نصابے جوڑ کو۔ نصابے ہنچیں جوڑش کرت کہ علاقہ تہ مردمانا وانگ و نبیسگ یاد بدیاں، شری وانت بکنن، شری نبشتہ کرت بکنن۔ ای آیانی نصاب ات۔ نظام آیانی چی ات؟ آیانی نظام ای بنیاد سرا قائم ات کہ یک طبقہ چہ غیر انگریزیں قوماں پیدا کنگ ببیت کہ آئی نفسیات انگریزی ببیت، خون غیر انگریزی ببی، چہ ایشیا ببی، چہ افریقہ ببی، چہ مصر و جزیرۃ العرب و شرق اوسط ببی، پر آیاں فرق نہ کن۔ ای آیانی مقصد۔ ای نہ صراط مستقیم۔ صراط مستقیم اللہ کلام نامیں، ہما کلام کہ ذلك الكتاب لا ريب فيه، اشی تہا ہچ شک نہیں کہ یہ اللہ کلام ہے، اشی تہا ہچ شک نہیں کہ مضبوط ترین حکم نامہ ہے کہ پہ انسانیت آتا، اشی تہا ہچ شک نہیں کہ دنیا اشی مٹ بدل آورت نہ کن۔ ہر چی زور بجا، ولو كان بعضهم لبعض ظهيرا، یک دگرے پشت و زور ببی دنیا کہ قرآن آیتانی پیمیں آیات بیاری کہ لفظش ہنچو معنی دار ببن و ہنچیں مقصدش مان ببی کہ چہ قرآن پش کپتگا آ بیایم پیش بدارن آیانا بیار اگر ہست۔ ہمیش صراط مستقیم۔ و اے عمل گام گاما، قدم قدما جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ وتی قولا، چہ وتی فعلا ترجمہ و تفسیر و تشریح کرتا و داتا۔ یک تشریح زبانی ہے و یک تشریح عملی ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرتا و پیش داشتا کہ اے عمل و اے کار اے پیم کنگی۔ ہمیں قرآن صراط مستقیم کہ یک جاہے اے ہم فرمان کن کہ وَإِن جَنَحُوا لِلسَّلْمِ فَاجْنَحْ لَهَا۔ یک جاہے فرمان کن وَقَاتِلُوا الْمُشْرِكِينَ كَافَّةً كَمَا يُقَاتِلُونَكُمْ كَافَّةً۔ دگہ یک جاہے اے ہم فرمان کن کہ ہچ رسول یارا اے حق و اختیار نیست کہ چہ وتا جنگ ببندی، حتی یثخن فی الارض۔ بدر واقعاتانی ضمن اے فرمان، حتی یثخن فی الارض، تاکہ زمین شری خونیں بکن۔ چہ ہما کنتی کافر و مشرکاں کہ فیصلہ اش کرتا کہ ہر قیمت حق دیما اوشتن، چونکہ ابو جہل و آئی گل و گروہ تھا۔ یک صحابی یے کہ ہما ابو جہل دور مردمے، قریشی، مکہ مردمے، اوشی من ابو جہل گوشت، نہ تو پہ دل صدق بگو، ای صحیح ہے غلط؟ گوشتے صحیح ہے، ہچ شک نہیں کہ صحیح ہے، لیکن نیلانے۔ حیی بن اخطب ءَ وت دوئیں براتاں ہمراہ بوتاں، اہتاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ۔ یہودی عالم اتاں، دوئیں زنڈیں عالم اتاں۔ گڑا برترگا کستریں براتا حیی ءَ جست کو۔ حیی پدا حضرت صفیہ رضی اللہ عنہا ءِ پتیں کہ بنو نضیر ءِ مزنیں نوابے ات و مزنیں سردارے ات۔ ہم ہمے شیطانیانی دینا شت، جندے، ملکی شت، قومی شت۔ آخرا اللہ رب العزت ءَ آئی دوتگارا کہ ایمان نصیب کرتت، زندگ و سلامت ءَ پش کپت و اسلام قبول کو۔ تو حیی ءَ آئی براتا جست کو کہ ہم لالا چون ایں واجکار؟ گوشتی کہ بالکل ٹک و نشان ہمایاں کہ تورات ءِ تہا ما ونتگاں۔ ہچ شک نہیں۔ کلیں ٹک و نشانی ہمایاں کہ ما تورات ءِ تہا دیستگاں۔ گڑا براتا گو نوں چے گوشے؟ گڑا گوشی نہ نہ، قبول نہ کناں، تا آخری دمانا، تا آخری لحظے جنگ داراں گڑا نیلانے۔ و اے غزوہ احزاب گنے بلاہیں مصیبت ءَ کہ پادا تو آدی درا ہمیں حیی شیطانی و شرارت تا۔ قرآن ءِ تہا اے تمامیں چیز ہست۔ امن ہم ہست، جنگ ہم ہست، سکیں جنگ ہم ہست، نرمیں ہست، بغیر جنگ ءَ دیما روگ ہست۔ ہر کس ءَ پدیم جپت بوگ و جنگ ءِ اجازہ نیست۔ اے راہ راست ہے۔ دنیا ءِ تہا سرفرازی ءِ راہ و آخرت ءَ ترا جنت ءَ بروک و سر کنوکیں راہ۔ مسلمان وتی نماز ءِ تہا کہ اللہ ءِ نزیک ترین دمان ایں پہ مسلمان۔ نماز ہما دمان و لمحہ ایں کہ مسلمان ءَ وقتی کہ تکبیر تحریمہ گوشت و اللہ اکبر و اوشتات، آئی و خدا ءِ درمیان ءَ تمام ارتباطات قوی برقرار۔ اگرچہ اللہ ءِ ذات ہمیشہ آرا گندی، ہر حالت ءَ آرا گندی، ہر جاگہ آرا گندی، ہر پیم ءَ آرا گندی، بلے اینو ای دمانی ہنچیں کہ انسان ہم گوں اللہ رب العزت ءِ رحمتاں ہم گرہن ایں۔ ادا ما ہمیں دعایا کریں، اہدنا الصراط المستقیم، اے اللہ، مارا ہدایت بدے۔ عرض کو کہ ہدایت ءِ تہا اے تمام نقطہ کایاں، مارا راہ پیش بدار، مارا آ راہ ءِ روگ ءِ دلبڈی بدے، مارا سکین بدے، مارا راہبری و رہشونی بکن۔ اے تمام کایاں تے اہدنا ءِ تہا۔ و صراط مستقیم اللہ ءِ کلام ہے۔ اللہ ءِ ہما کلام ہے، او مسلمان، کہ چہ غار حرا ءِ اولی آیت ءَ نازل بوگا و پیش دنیا ءَ نہ دیستہ دے پیمیں چیز۔ اگرچہ انجیل ہست ات، تورات ہست ات، پہ وتی منا زبور ہست ات، چے آئینی وانندیاں چہ اشاں گار کرتت و چیز، چے اشتت، نصرانیت ءِ چیزے نہ چیزے، جاہے نہ جاہے کم قدرے روح و شکل ہست۔ لیکن ایتا اے قانون، اے ضابطہ حیات و دنیا و آخرت رہشونی اے قدر نیست۔ ایتا ہمیں اندازہ ہستت کہ وتا چہ اے کفرا، چہ شرکا، چہ ایدی گناہاں پسند برو جاہے کنڈے وترا چیر دے۔ اسلام منا ترا اے چیزے اجازت نہ دنت، منی مسلمانیں برات۔ اسلام مارا حکم دنت کہ مقابلہ بکن، ثابت قدم بو، بوشت مقابلہ بکن۔ ان تنصروا اللہ ینصرکم۔ اللہ فرمان کہ تو اوشتات و اللہ را مدد کو، یعنی اوشتات مطلب چے؟ اللہ حکمانی سر اوشتات و اللہ دین مدد واسطہ اوشتات، ینصرکم و یثبت اقدامکم۔ اللہ شمئے پاداں میہ کن، ہما جاہ مہرش ایر کن، ہنچو کہ ہر کک کیت پہ شمئے ٹکرا، ہما باہینی تو رو، ہما شکست وا۔ اے چارگ نہ بیت کہ شما چنکر ات و آ چنکر ات۔ اے چارگ بیت کہ کے حقیں آ کٹی، کے نہ حقیں آ پروش وا۔ سال و زمانگ گوزاں، 1000 سال ءَ رند ہم ہمے قانون بی، 2000 سال ءَ رند ہمے قانون بی، تا دنیا ہست انت اللہ ءِ نظام و قانون ہمشی۔ تو اہدنا الصراط المستقیم معنی مارا ببر ہما تچک و راستیں راہا کہ آ راہ راستیں راہیں، آ راہ اللہ ءِ کلام ءِ راہیں۔ انشاءاللہ کہ مئے شمئے دیمتر دیوانانی تہا ہمے بنگپ و ہبر گیشتر دیما روت۔ چہ اللہ ذاتا ہمے دعا و درخواست ایں کہ اے دمان و اے دانک و اے حقیریں جہداں وتی بارگاہ قبولیت شرف نصیب کنات، گیشتر آسانی پیدا بکنات پہ ما و پہ شما و مارا ہدایت و صراط مستقیم سرا ثابت قدم بدارات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔